کریم آندی پئی ہے۔ اے ݙیکھو، اے کریم ہے۔ تے اے وے کھیر دودھ، ݙہی لے پوندی۔ او صحیح پئی ہے۔ والو چھنڈ کان ہن۔ اے ݙیکھو بھائی۔ اے کریم آ۔ تھوڑا جیہا ٻاہر دا وزٹ کریندے، تے اڄ جیڑھا موسم بݨیا کھڑے نا اتھاں، تھوڑی ٻاہر موسم ہے ٹائٹ۔ اڄ وزٹ کروں تاں ٻاہر دا۔ او کھڑے ہاسے نا دکان دے اندر۔ اے ہلکی ہلکی نا بارش وی آندی کھڑی ہے، ہلکی ہلکی۔ اے ماڈل سٹی ٹاؤن وچ آئے کھڑے اساں۔ مین روڈ بہاولپور۔ اے ݙیکھو۔ بدل ݙیکھو تساں اتے۔ اے درستی والا چوک توں روڈ ویندے، اتھاں ساݙی دکان ہے۔ مال، سرائیکی مال۔ اے دکان ݙکھائی استاد وسیم دی، موٹر سائیکل والے۔ نظر آندی پئی ہے نا؟ ویڈیو دا اینڈ۔ اڳلی ویڈیو چ ول انشاءاللہ ملاقات تھیسی۔ تھوڑا نا کم شم ہوندا نا، ایں وجہ کنوں اتنی ویڈیو لمبی نہیں بݨا سڳدے۔ تے کم شم کرݨا پئے ویندے، ایں وجہ توں نا مطلب ٹائم نہیں ملدا۔ جیویں ٹائم ملے ویڈیو شیئر کرے تہاݙے نال۔ ماحول وی آئی پی بݨا کھڑے۔ گھمݨ پھرݨ دا ہے، کیونکہ ساکوں ٹائم نہیں ملدا۔ تاں ایں ویڈیو دا اینڈ اتھاں کریندے۔ اللہ حافظ۔ اڳلی ویڈیو اچ انشاءاللہ ملسوں۔